اللهم بارك و طنجين وكنيو اتي. اللهم بارك. كنيوم قرن. اللهم بارك. يسخر ربي البراد. اللهم بارك. نكي الخير هادي زوز داري باهرة باهرة حماس غاسة واس مقورن باهرة حماس من الشاطئ نصيد الرباط ركن سنيمير هيك نادي ستما غير هذا نفتو دار الصيادة ان شاء الله. اللهم بارك. دار قمات الحزاكي. الله يسخر. اللهم بارك. الله يسخر ربي ودى السعيسة. صح السعوسك صح البحري ديالنا مرحبا. الله يعطيك الصحة السي. الله يعطيك الصحة السي. ان شاء الله نصيدو الطعمة ديال السردين ان شاء الله يكون على الخير. الله اللهم بارك. الله يسهل. صح السي عزل البحري ديالنا كاين شي حاجة ولا والو؟ إلا كان الخير يسخر ربي. سي سفيان لا يسخر السعوسي يسخر ربي. سعوسي صح السي عيسى. واه تبارك الله على كروت. اللهم بارك. واش عندك عيسى كان طاجين؟ ايه طاجين. زيد السي عيسى. اللهم بارك. و طاجين وكنيو اتي. اللهم بارك. كنيوم قرن. اللهم بارك. يسخر ربي البراد. اللهم بارك. صح السي عيسى. سعود السي عيسى فين كتلقى الخير هذا؟ نكي الخير هادي زوز داري باهرة باهرة حماس غاسة واس مقورن باهرة حماس من الشاطئ نصيد الرباط ركن سنيمير هيك نادي ستما غير هذا نفتو دار الصيادة ان شاء الله. اللهم بارك. دار قمات الحزاكي. الله يسخر. اللهم بارك. يسخر ربي ودى السعيسة. زيز يلا اللهم بارك. السلام عليكم السي الحسين. اي بارك ربي لك السي الحسين كان الحصيلة. عيسى داعي اسم الاستضافة. اللهم بارك. صح السي عيسى لامبانس. كيحفظ ربك وما يدح مهدي لامباتنا. يسخر ربا ودا السي عيسى. هو السي حسين. هذا كان خلاص كان جور. سير سير. اللهم بارك ادي صالح ربي. ضروري. لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.